السلام علیکم سنگت، میں ہاں تہاݙا اپݨا لاݙلا کھیارا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی چوک۔ سنگت، ڳالھ ایویں تساں سمجھو جیویں ریسٹ ٹائم مل ڳئے، ہاف ٹائم ڈیوٹی ہئی تے ہݨ کیتی کھڑے ہیں چھٹی تے چھوہر جیڑھا ہے نا پیسے شیسے کٹھے کریندے پئن تے کوئی کشے منگوینے ہیں کھاوݨ واسطے۔ پیسے کٹھے کر کے تے کشے منگوینے ہیں۔ سنگت، ساݙا ارادہ بݨیا کھڑے کہ امب منگوینے ہیں تے امب اگر نہ ملے تاں کوئی شے ٻئی منگوا کے، کوئی مسئلہ نہیں۔ تے ویڈیو دے نال رہوݨے، ویڈیو دا ٻہوں مزہ آوݨ والے، ویڈیو سکپ نہیں کرݨی سنگت۔ تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ کر گھنو۔ تے باقی تہاکوں ویڈیو دا ماحول چیک کروینا۔ تے ویندے کیا کرݨ پاوے؟ یار، اساں کوئی پنݨے گھنݨے ہوندے پیسے۔ ݙسو۔ 100 روپیہ ݙے توں اساں۔ پیسے ݙے نا، پیسے ݙے نا، ویندے کیا کرݨ؟ نیم کو کھانا ہے، ڳالھ اسی۔ کیڑھی بوتل؟ بھولوں دے کھاتے 100 روپیہ ݙے۔ کیڑھے؟ 100 روپیہ کھاتے، 100 روپیہ اپݨا کھاتے۔ کیڑھا بھولوں؟ اے بھولوں کھڑا مچھاں۔ ہاں بھئی، ݙیوݨے؟ کوئی نہ ݙے۔ ݙیوݨے، کیوں نہیں ݙیوݨے؟ ساݙے ݙیوݨے 50 روپے۔ 50؟ 100 روپے، 100 روپے۔ اے 100، 100 ہے نا۔ ہݨ پہلے میکوں ݙسو، بابے دا کتنا ݙیوݨا ہے؟ اے نا، اے جعلی ہے بابا۔ یار، بابے کوں ݙتا چا کرو بوتل تھوڑی۔ اے موڈ پنجا ݙیندے۔ کی کرݨا؟ بابے دا گنج ݙیکھ چمکدا کر۔ نہیں کرݨا کوئی۔ گنج کیا؟ کچھ کھا، کچھ کھا۔ شیر میرے کول کھادے نہیں ہے، کولی شاہ کے لایا ہو تے پھر تے ہے۔ کیلا کیلا۔ کیلے۔ ہیں؟ وݙا، وݙا کیلا کھاندے چھوٹا۔ ہݨ اݙے دکان تے ویندے وے یا؟ یار، میرے کولوں جو ہݨ 300 روپیہ کیتی کھڑے، میں کیندے کیندے کھاتے لکھݨے، ݙسو۔ 300 کی تمہارے 150 ݙتے ہی۔ بھائی جان، 300 روپیہ۔ اے تے 200 سا کیتی ودے آ۔ کہہ نا۔ اے 250 تائیں ݙتے۔ 250۔ 100 ایندے، 100، 50۔ ہݨ کیڑھی شے؟ 100 میرے کھاتے چ، 100 حبی دے۔ حبی دے نا، اے پچھے ذرا کھڑے۔ 50، 50 میرے۔ 50 دے کھاتے۔ 100 ایندے کھاتے۔ 50 میرے بابا دے کھاتے، 500۔ چل، 50 میرے کھاتے ݙے یار۔ تساں یار بابے کوئی مار لا۔ 50 میرے کھاتے ݙے۔ گھنݨی کیا ہے وے مرو؟ کچھ گھنݨا نہیں ݙے سکدا۔ 500 روپے دی کیا گھنݨی؟ 50۔ فیصل دے کھاتے چ، راشد دے کھاتے چ۔ ساݙا اڄ دکان۔ کیڑھی شے؟ دکان مل گھنݨ دا ارادہ ہے۔ ہیں؟ کیڑھی شے سر؟ چائے والا مت مانگ۔ اساں کون گھنݨی؟ او میرے خیال چھت تے ڳیا۔ چھت تے ڳیا پہلے۔ چھت تے کون گھن ڳیا یار؟ او چا وا یار، ان ݙے۔ بھڄ کے ونڄ۔ راشد، چاہ والا مکا۔ جلدی آ۔ جلدی آ یار۔ 450 ایندے پارے، 500 کڈھ کے نہیں ہے۔ سنگت، اے جیڑھا بندہ ہے نا، پیسے ساری جیب جو کڈھی ویندے، بٹوا کڈھ کے تے ہݨ پتہ نہیں میرے بٹوے وچ کتنے پیسے ہن۔ 500 پئی، اے سب 500 کڈھ۔ اے پتہ نہیں ہݨ سارے بٹوے وچ میرے کتنے پیسے ہن، ڳݨے ہوئے ہن کنا، پتہ نہیں کتنے کڈھی کھڑے۔ ہݨ کتنے کڈھے ہن؟ 3000۔ ہاں؟ اے 500 رکھے بھی 500 کڈھے۔ وہ فائدہ، وہ رکھݨ تے کڈھݨ دا فائدہ۔ اے ودھے آ ڳئے۔ کیلا، کیلا کھویں دے۔ اے میرے سیریس دا کھل کیا؟ جتا کے نہ ہونے بننا، اے تک آ۔ میری جتی، جتی گانے نواز دی۔ تو جتی گھنݨ وینے؟ اگر ویندے تاں وجہ گھندا ہو نہیں، ونڄݨا تے واتی ݙسو نا، میں اتھے بندہ۔ ونڄ تو اتھے ونڄ۔ 50 ݙیکھ صحیح کر۔ ہاں، ݙیکھ۔ ادھے ویندے۔ ادھے ویندے وے تاں ونڄو، نہ تاں میں اتے ویناں۔ جی۔ جی، کوئی کم۔ پچھی پچھی، میں سیب کھا نہیں سکدا۔ ہیں؟ اوئے، کیمرہ دے، ہیلو، بابا۔ بابا، میں تیرے سرے تیل گھتاں۔ گھت یار، بابے سرے تیل۔ یار، ایویں۔ اوئے، اوئے، نہ کر یار۔ ٹھیک ہے۔ پنگا لئی بیٹھا ہی توں۔ ٹھیک ہے۔ او نہ کر۔ یار، بندہ خدمت بابا، کرنا۔ پر مزے دی ڳالھ، صابݨ گنج تے مل کے ٹر پئی۔ بس کر یار۔ پنگا۔ کچھے گھنو جی، رولا پا کے کھڑے رہسو۔ ہاں، بھی گھنا موٹر سائیکل سکھیا۔ کیا گھنا ہݨ میرے پاس؟ ݙیسی، ݙیسی کیوں نہ، میرا آکھی۔ پنج چابی تے چاب۔ ٹھیکیدار آکھا۔ ٹھیکیدار آکھا چابی۔ میں ایہو ڳالھ آہداں بھی اگر جیڑھا کھینا کھینا، باقی اتے جو اتے گپ شپ لینے ہیں۔ اے کہنا تے نہیں، ایک تاں تیکوں بابا ہی سݨدے واسطے۔ بابے دی اے کہانی۔ یار، ٹھیکیدار آکھے چابی ݙے۔ پرسوں دوائی لین ڳیا میں، پٹرول پوا کے۔ مشورہ پیا رہنے والا۔ سنگت پیسے کٹھے کر کے حبی کوں بھیج ݙتے تھے، لنگھ ڳئے۔ کیا گھنݨ؟ امب۔ امب لینے۔ امب گھنݨ ڳئے۔ ݙیکھو کیا گھنݨ دے وقت کھانے ہیں، کیویں؟ مچھیاں دا ہے، بولو دا حصہ۔ ایندا حصہ ہے؟ ہے اوئے۔ حبی گھن آوے وقت۔ ایندا حصہ کائے؟ تہاکوں ݙکھیسوں بھئی کیا گھنݨا ہے۔ سنگت، اساں حبی کوں آکھیا امب گھن آ تے او گھن آئے سیب۔ ہݨ اساں آکھیا واپس کر تے ونڄ کے انگور گھن آ۔ ہݨ اے رولا پئے ڳئے، لڑائی پوندی ہے، باقی اساں امب آکھن، او گھن آئے۔ انگور کھاندے ہیں۔ او گھن آئے سیب۔ کیویں ہوئی؟ اتھاں سوئی پئی ہے۔ پیسے پاؤ حبی تے۔ ہاں، پا ݙے، پا ݙے۔ سیب کھاوݨ ہے نا؟ ہاں، او نا۔ تھوڑے امب کھادے پئے ہݨ توں۔ میرے لورالائے 100 روپے دے 5 کلو مل ڳئے۔ سنگت رولا پئے ڳئے، سنگت رولا پئے ڳئے، لڑائی تھی ونڄے، کوئی پتہ کائنی، امبے تے سیب۔ بھائی جان، 500 روپیہ پا ݙے حبی دے۔ ہاں، ٹھیک ہے۔ ساݙے کھاتے 100 روپیہ نہیں۔ کھلے تے پاویں رووے۔ ٹھیک۔ یار، انہیں کوں امب دا آکھیا، اے سیب گھن آئے نے، اے تاں زیادتی ہے۔ ساݙے کول ویڈیو ہے۔ پیسے ݙتے نے، اے تاں ہݨ سیب اپݨے پلے۔ ویڈیو ہے ساݙے کول، ویڈیو۔ تے امب اے ہݨ۔ ہݨ رولا پئے ڳئے۔ ہݨ اے رولا کیویں مکسی؟ سیب انہاں دے سر ہن، امب اساں پیسے ݙتے نے، سیب تاں ہݨ 500 انہاں دا ہے جیڑھا گھن آئے۔ اے ہݨ رولا کیویں مکسی راشد بابا؟ اے ڳالھ، اے سیب جتنے من کل حبی کھاوے۔ ہاں۔ والی 500۔ سیب دا مقابلہ ہے۔ سنگت رولا پئے ڳئے، رولا کلے ہوئے گھن آئے، ݙیکھو۔ صحیح نہیں گھن آئے۔ مقابلہ، سیب دا مقابلہ ہوݨ لڳے پئے ول۔ جیڑھا پہلے کھا ڳیا، جیڑھا ہار ڳیا مقابلہ، او پیسے بھریسی، ٹھیک ہے؟ تیری ڳالھ کرنے تاں بچݨا ہی نہیں ہݨ۔ یار، آرام کر، حالی اُݙے ٻہہ ونڄو، آرام کر کے۔ حالی کٹیسی اے لانگری۔ کون چاہیے؟ رکا کے مارتا تو کیا بولوں ہے؟ کیوں کھاندے ٻیٹھے نہیں میں چا چا کے؟ پیسے پا ݙیو جیڑھا چا کے کھاسی ہوں۔ میں بولوں چاویں توں۔ توں لان پاروں کھادا ہی۔ بھیݨ دا لانا۔ مچھاں کوں وٹ ݙیندا ٻیٹھے، او تاں سیب کھاندا ٻیٹھے۔ نال مچھاں کوں وٹ ݙیندا ٻیٹھے، اے کیڑھا کم ہے؟ جوان چھری مار رہی تھی۔ دھڑکا نہیں سیباں دی وجہ توں۔ اے سیب عام ڳالھ نہیں۔ اچھا، جبر بندہ۔ نہ، چھری کیوں چاتی ٻیٹھے؟ گھن کیڑھے سیب آئے؟ گاچا سیب گھن آئے، جیڑھا کھاسی گھن آئے۔ ݙسو کیڑھا سیب گھن آئے وے؟ گاچا، گاچا سیب ہے، گاچا۔ گاچا سیب گھن آئے وے۔ کپ ہی صحیح میاں، گھنٹہ تھی ڳئے۔ پورے آرام کر کے ٻہہ۔ مٹھے تاں ہن کائنا۔ ایندا ہتھ پکڑݨا پوسی، باقیاں چھوڑݨے کوئی نہیں۔ پرلا ݙیکھو چپ کر کے کھڑے جیویں بلی جھپٹ مار کے بھڄدی ہے۔ سنگت سیب کھا کے نا ولا ملدے ہیں، گپ شپ لوینے ہیں تہاکوں۔ یار، او 10 روپے میکوں ݙیویں، چلو، میں 40 تے جیب پوسی۔ کیڑھے 10 روپے؟ یار، پٹرول جیب پوائے سے۔ ویسے او کوئی تاں جیڑھے سیب گھدے۔ 50 دے گھٹ لے آندے۔ سنگت سیب کٹیندے پن، ولا لاوݨے مقابلہ کھاوݨ دا۔ عوام وت کیویں کھاندی ہے، تہاکوں چیک کرویسوں۔ اے انہیں بریک نہ کٹ۔ او یار، جیویں میں کٹیندا ٻیٹھا ہوں، کٹ کائے نہیں، پر انگلینڈ چ مہمان ہے کٹ۔ سنگت سیب تیار تھی ڳئن، عوام جڑ ڳئی ہے سیبیں تے۔ تے نمک سٹ کے تے کھاندے پن سنگت، تے میں ہی کھاوݨن سنگت۔ کھا کے تے ولا تہاکوں چیک کرویسوں بھئی ہݨ کیویں ہن۔ کیویں؟ مزہ ہے؟ چھری پر تے کر بھائی جان۔ میکوں چھری مارو ہوئی وے۔ ہاں؟ مزہ تاں ہے۔ 5 کلو سیب، زاہد دا تے حبیب دا مقابلہ ہے، پہلے کون کھاندے؟ ٹھیک ہے، جیڑھا ہار ڳیا او پیسے بھریسی۔ پنج پنج ݙلیاں کٹھے کھاوݨے نا پیا۔ کہندا منہ وݙا ہے پیا۔ پنج پنج ݙلیاں؟ ہاں۔ کیویں ہے موڈ مقابلے تے؟ کوئی نہ سنگت، اے کھاندا ڈھیر ہے۔ پیار ہی ٻہوں ہے تے بھڑ ویندے برات چبل بندہ۔ ہاں، بولو آ۔ بولو ہے؟ اے بولو آ۔ چبل آ، بٹیرا بھراواں تیری مچھ تے چپ کر وے۔ سمجھ تاں نہیں آ رہے۔ سیب بڑے مزیدار ہن، کیویں؟ ہاں راشد، کتنے دا گھنا ہے؟ سدھی سدھی ڳالھ ہے۔ مزیدار ہے نا؟ ایݙے مارو گا۔ کتنے دا گھنا؟ سدھی ڳالھ ہے، بے ایمان نہ۔ سنگت 490 دے ہیں۔ انہیں کہ امب دینا، ہݨ امب سیزن لڳا ڳئے، ٻہوں امب کھادے تے۔ پیٹیاں پیٹیاں، ہݨ آ ڳئے سیبیں دی واری۔ کتنے ہیں؟ 3.5 کلو۔ سیب مٹھے تاں کائنی حبیب۔ یار بابے آکھے میں کھنڈ نہیں کھا سڳدا۔ ٻوٹے دے منڈھ تے کھنڈ نہیں سٹی۔ اچھا۔ ہاں۔ اے کوئٹہ دا لورالائی دا ہے؟ اے نہ کوئٹہ دا نہ لورالائی دا ہے، جھک پور دی وستی دا ہے۔ خیر ہوئی۔ اے ݙائݨ کوں ݙیکھ مار۔ بابے تو گھما، منہ لا کے میں کھا۔ ہاں بابا۔ کہ دند نہ ملوا نہیں۔ اکھاں میٹیاں نہیں۔ اوئے بولوں، اور تے ݙیکھ۔ حال۔ تیرے کتنے پیسے آن؟ 600 روپیہ۔ چبل آ۔ 490 دے ٹوٹل آن، تیرا 600۔ سنگت دے۔ ہاں، 600۔ اچھا سنگت، ماہی کھا گھنا، اے تاں وت پیتی پئے ݙیکھ حبیب۔ سنگت، تھال خالی تھی ڳیا، عوام کھا کے تے ہݨ لیٹدی پئی ہے۔ بھڑ ڳئے نی سیب دی پاروں۔ سیب دی پاروں بھڑ ڳئے۔ 5 کلو سیب کھا کے پھر بھڑدے کھڑے سیب دی۔ میرا سیب۔ بول ہݨ۔ ابیا۔ ابھی جیب۔ اے چوک منڈے دی چبل ہی، سیب پچھوں بھڑ پئی۔ چوک منڈے دا ناں نہ گھنیں۔ ہاں۔ پاڑ کے ݙیسوں اگر چوک منڈے دا ناں گھنا، برانڈ ہے چوک منڈا۔ تیرا لیول ہی نہ چوک منڈے دا ناں گھنے توں۔ ہاں۔ اٹھی اتھوں بھئی چنیوٹی کوں سیب کھاوݨ ݙے۔ سنگت، سیب کھا کے تے باقی ہݨ لݙو کتے پئے۔ ملسوں اڳلی ویڈیو وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔